4 ارب روپیہ، 2 کلومیٹر اڑے روڈ نے، 2 کلومیٹر روڈ نے۔ دروت دراہ باتے گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ئے وش و سلامت باتے۔ نیشنل پارٹی ءِ سیکرٹری جنرل واجہ جان محمد بلیدی ءَ کانفرنس کتگ و گوشتگ کہ چیزے مردماں بلیدہ ءِ روڈ وتی لاپ جوڑ کتگ۔ اے روڈ ءِ سرا 4 ارب خرچ کنگ بوتگ، بلے ترا 2 کلومیٹر شریں روڈ دست نہ کپیتیں۔ برے برے بلیدہ ءِ سر وزیر وتی فیس بک پیج ءَ 10، 15 سیکنڈی ویڈیو یل کنت، بلے من آرا گوشگ لوٹاں کہ ہمے ویڈیو 20 سیکنڈ ءَ بکن تاکہ مردم بزاناں کہ دیما روڈ چون ایں۔ آ وتی ویڈیو توکا دگہ چی گوشی، بیا چاریں ویڈیو۔ ویڈیو چارگ ءَ چہ پیسر اے ویڈیو لائک مے، چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ 4 ارب روپیہ، 2 کلومیٹر اڑے روڈ نے، 2 کلومیٹر روڈ نے۔ 10 سیکنڈ ءَ، 15 سیکنڈ ءَ استے، برے برے ہمے وزیر استے، وتی بچینا فیس بک ءَ جاری ءَ کہ بھئی تو 15 سیکنڈ ءَ چہ کمو 20 سیکنڈ ءَ بکا، تاکہ مردم آدیم ترا بگندا چی بوگا ئے۔ ہاں، تو برو بلیدہ شہرا بچا، تو برو سلو شہرا بچا، چبا بچا، بٹا بچا، کوشکا بچا، کار کجا سرے؟ تو برو ہمے روڈا بچا، اے روڈا اے درائیں مردمانا آپ و لاپ کتا، وجہ شنی روزگار ہے، کاروبار ہے۔